ڇا لاء تيرا تياري ها باراٽا ۾ سر ها نراسيا ۾ ها تکا وڌ گيا ٿي ويو هلا جي. ان جو قسم ٿي تيرا ڳالهائين ٿو الائي غريب. جي ها تيرا تياري ها. هي 500 تو مونکي خيرات ۾ ڏنا ها. اري يار توکي مون جانو سان ڳالهائڻ غلطي ۾ ڏئي ڇڏيا، هي وٺ. نه بابا، خيرات جيڪي ٿي وئي اها ٿي وئي، هاڻي واپس نه ٿيندو. تو مونکي الله ڏنا هيا، مونکي الله ڏنا، تو نه ڏنا، هاڻي بابا ائين ڪيئن مونکي ڏي واپس؟ تو مونکي خيرات ڏئي ڇڏي، هاڻي وري واپس ڪيئن ٿيندي؟ خيرات واپس نه ٿيندي. هاڻي هي اسان کي الله ڏنو آهي، هي ڪپڙا ڏس اسان جا. يار مون جانو سان ڳالهائڻ غلطي ۾ ڏئي ڇڏيا. يار اسان کي الله ڏنو، تو نه ڏنو، تو هڪ ڏهه دفعا تو ڏنو، هاڻي اسان واپس نه. بابا غلطي ٿي وئي. نه بابا، جيڪو ملڻو ملي ويو، هاڻي واپس نه ٿيندو. خيرات آ مشڪل. غلطي ٿي وئي، غلطي ٿي وئي، واپس ڏي. نه آئون واپس ڪونه ڏيندس. توکي ڏيان ڏيان ٿو نه بابا، توکي ڏيان ٿو. 10 رپين کان ڇا ڪندو الله ڏنا. بابا مون کان غلطي ٿي وئي، پهران دفعو وئي مون کي. نه آئون ڪونه ڏيندس، هاڻي هڪ دفعو ڪونه وٺي ڇڏ. اچي تون ها ائين جو پهرين پيو پئيس. تنهن مان هوس، هاڻي هي ٿي ويو. بابا ڳالهه ٻڌ، مان جانو سان ڳالهائيندي معنيٰ غلطي ۾ مون هن کي 500 ڏئي ڇڏيا، هاڻي ڏي نٿو فقير واپس. خيرات هڪڙي دفعا ڏيندي آ، مون کي الله ڏنا آهن، هاڻي هن کي واپس نه ڏيندا. هڪڙي دفعا خيرات ٿيندي آ گهڙي گهڙي. مان ته ڏيان پيو نه، مون کان غلطي ٿي وئي. بابا ڇا مسئلو آ؟ تون پري. بابا ڏسي ٿو حالت. مسئلو ڇا آهي؟ بابا جان يار واپس ڏي. نه آئون هاڻي ڪيئن ٿو ڏيان توکي، مون الله ڏنا آهن، تو ڏنا آهن ڇا؟ يار مون غلطي ۾ ڏنا، توکي ڏيان پيو نه. الله مون کي ڏنا آهن، تو ڏنا ڇا؟ مون بس هڪڙي دفعا خيرات ٿي گهڙي گهڙي. بابا مسئلو ڇا آهي؟ يار تون ته ڇڏ ٻڪري ٻٿا. ڏئي ڇڏ واپس يار. مون الله ڏنا، بس هڪڙي دفعا ڏنا، گهڙي گهڙي ۾ ڪو واپس نه. آخر ٿيو ڇا آهي؟ يار هيڏي ڏس، تون وڃ. يار توکي پهريان دفعو وئي، هاڻي ڀلا مون کي واپس ڏي. هڪڙي دفعا هاڻي خيرات واپس ناهي ٿيندي، گهڙي گهڙي ۾ هاڻي خيرات واپس. ٿيو ڇا آهي؟ تون ته ڇڏ يار، هيڏي ڏس، ٻانهن ڇڏيو ڀلا. خبر هي گهڻا مسئلو ٿي نڪريو آهي، هي هرڪا ڪري ٿي سجاڳ ڪڍائين ٿو. يار ته ڏيانس پيو فقير جي حالت ڏس، مان 500 غلطي ۾ ڏئي ڇڏيا. ٿيندو نه آخر مسئلو هڪڙي پاسي ٿيندو ته لازمي 20 کن ڪري. 10 ڏيانس پيو يار، مان به گهري ويندس. هل ڀلا ڏيس فقير ڏيندو ڪونهي ڀاڳو آ. بابا مسئلو ڇا آهي؟ ها تون ڇڏي جان، ڇڏ وڃ. 20 رپيا ڏي ته 500. ڇو 500 ته مون کي الله ڏنا آهن، هاڻي جي هي خير ٿو وٺي ڇا؟ مون خير گهريو آهي، مون کي الله خير ڏنا آهن، هاڻي هي ڪو خير وٺندو ڇا؟ آئون پنهنجا 500 ڪونه ڏيندس. بابا سائين جو 20 رپيا آئون توکي وٺي ٿو ڏيان. نه نه آئون پنهنجا 520 رپين جي ڪري آئون 500 پنهنجا وڃايا. ڪجهه مون کي ڏيو، ڪجهه مون کي ڏيو. تون پري ٿي، مون کي الله ڏنا آهن خيرات، آئون ڇو ڏيان؟ آئون وڃان ٿو اتي ڏي ڇو ڏيان؟ ڇڏو. بابا ٿيو ڇا آهي؟ يار تون ڇڏ فقير، جان ڇڏ يار. ڀلا 30 کن ڪري ڏي. نه يار 30 ۾ مون کي وارو نٿو کڻي، هي ڪونه ڏيندس. 30 رپين جي پويان 500 وٺڻ آيو آهيان، تان رميدارو فقيرو. 40 ۾ اڄ ته ڳالهه ڪٿي ٿو گهر هلي، اٽو 100 رپيا ڪلو آهي، باقي 40 رپين ۾ توهان کي آئون 500 ڏيان. بابا ٿيو ڇا آهي؟ يار ڇا ٿيو، تون ڇڏ ٿورو سائين. سائيڊ تي 50 50 فقير کي ڏينداري ڪيون ته. وري تون به ڪميشن پيسا به منهنجا. 400 رپيا وٺڻا اٿئي ڪو نہیں وٺڻا؟ وٺڻا ته آهن پر هاڻي پيسا منهنجا غريب جا يار. 400 رپيا وٺڻا اٿئي يا ڪو نہیں؟ وٺڻا نه. فقير سائين 50 رپيا ڏيون ٿا. يا يار 50 نه، 50 نه، مون نٿو وارو پئي. ڀلا هاڻي هڪڙو هي ماڻهو ڀلا ٿا امرتسر ۾ اڌ تي اڌ ڏيندا ماما، جي وٺو ته وٺو يا وڃان. ڇا؟ پيسا به منهنجا غريب جا، وري اڌ تي اڌ. 250 تنهنجا، 250 منهنجا، وٺي وٺي يا 500 منهنجا وڃان. بابا ٿيو ڇا آهي؟ يا 500 منهنجا. مسئلو حل ٿو ڪيان نه توهان جو. بابا هي غريب آ، هلي پيو ڪو ته 500 رپيا ڌارا سڌاريا اٿئون، گهمڻ آيو آ. ڪونه ڏيندس پنهنجا پئسا، ڪونه ڏيندس. مون کي خيرات ۾ ڏنا آهن، نه ڪونه ڏيندس. 500 ڏي. 50 رپيا ڏي. هي ڪيئن ٿيندو 500 تو وٺان ته. اري ٿي هاڻي هل هل. ڏٺي منهنجو دوست ڪي پئسا واپس لئي آيو، ڏٺئي؟ اهو ئي منهنجو دوست آ، ڏٺئي نه؟ اڙي تارو دوست پئسا کڻي ويا هليو، تارو دوست ته پئسا کڻي ويا هليو. مون کي خيرات ۾ 500 نه ڏني، 500 به ويئي، مون کي ته 10 مليا، وڃان ٿو تنهنجا 500. هه؟ آخر ٿيو ڇا؟ پئسا ويا ته ڪم ڪيئن نه پيا؟ ها؟ بچايو! بچايو!